نبی معظم صلی اللہ علیہ وسلم مکی زندگی لا یہاں سے چلتس نارے لیک سی دنبا چھراں مصیبت غم پریشانی گاما یہاں تھونو اور دسے پریشانی گامی باوجود دے ظالم مشرکین مکہ لا سننگ اور دعا گھر فیمیوں لا رحم چموما خوانا کھری فی حق پہ ساتھی نی دے حق اسکت پو دبائی بیلا کھوں شعب ابی طالب زبی دے گاٹی نو دے وادی نو کھتان بائیکاٹ بس کھتان امبو اور لوگ سم مسلمان کن بنی ہاشم نا یمبو دے وادی نو دکس اور لوگ سم کھولا زان مت چھومت ہر قسم بائیکاٹ بس کھونا اور دل لوگ سمی کٹن مراحل کنی بالا مسلمان کن خدا سے آزادی شزے بیس اور دے معاہدو شخص اور دو بیجکتو کھری چک پچے غمخار چک پچے دکھ دردینو کھالا حوصلہ من میت پی رفیقہ حیات حضرت سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اور کھری چک پچے غمخار کھری گوئے کا دست شفقت یک پیت پی چاچا جناب ابو طالب دی نسکا دے سال ارگلس کھنگ اس کا دی سانحہ ارتحال پو دی دنیای کنا فقط سون فیت پی دی واقعات بو کھری فق پولا لیک سی سنیلا دنبانا سارام پوینو ترخ سنا کھری فق پو سی دے سال پولا عام الحزن دوی میتاخ یخس کہ غم کا سال دے غمی لو انجرے کھری فق پو سی دوی میتاخ عام الحزن یخس دی حالات واقعات کو نجک تو مشرکین عرب دے بود پرست سننگ اردعا گھر فیمیولا رحم چموما در اینچانی پیغمبری حق اسکت پو دوائی بیت پلا ین فلو فی کوشش پو یو پسان تھال چکس ونا خداوند تعالی سے سو سر اینچانی پیغمبر لا دن مقام چک دن مرتبہ چک شزے بیلا خود عرش عظیمی کسکت زرس اور ونا سیرت شعبینو دیخ نمی کسون فیت پی دی سفری واقعولا معراج زرد واقعہ معراج زرد غتی ریچانی پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ام ہانی نانو اغزم شخصیت پا دمن نخنمین جبریل علیہ السلام براق چکھت شخص اور کھری فیق پولا سانسنا حتیم کعبہ انکرس اور سینہ مبارک پو شخصنا سنی پو فینس اور زمزمی چکر شوسنا دوبارہ سنی پوی کھری مل یخسنا براق پی کا سوار بیس اور کھری فیق پو براق پی کا سفر بنچی بیت المقدس تھنس علماء اصطلاحی نو مکہ مکرمہ بیت المقدس تغیدی سفر پولا اسرا زرت اور بیت المقدس نمی تقتھن میت پی سفر پولا معراج زرت رگل نیت پی وخلا لمینو خورمیس ہر چونس کھجوروں کا ایک باغ خورمیس ہر چونس دس ہر پی تھن منرے جبریل امینی سے زرت یا رسول اللہ یاندی کا بب سے نا نفل چنگس بیس نفل رکات نگس بیس دینے کھری فق پولا زرس دی مقام پو یری ہجرت بیسے او میت پی مالسوین دوی جک تور گلن آگرے جگہ جک تھون منرے زرس یا رسول اللہ یاندی کسان رکات نیس ادا بیس چاہز ونہ دیو شجر موسائن کی دی ملسی کنا موسیٰ علیہ السلام اسی خدا نا کلام بسوین کوہ تور نا کنیت پی مقام پوین دوی بالا یہاں رگلن چی مقام چک تھون منرے کسل بیس یا رسول اللہ یاندی کسان رکات نیس ادا بیس دی جگو مدین زبین حضرت شعیب علیہ السلام دک فیت پی ملسوین دین ارگلن چی یہاں ملسا چک تھون منظرت یا رسول اللہ یاندی کسان رکات نیس بیس کسل بیس دی مقام پولا بیت اللحم زین جناب سیدنا عیسیٰ علیہ السلام کس بیت پی ملسویو ان ونر گلن چی دوی بالا کھری فق پو بیت المقدس تھونس دی سفر پینو بیت المقدس تھون ما پجدن لا کھری فق پولا دن عجیب غریب حالات واقعات چکھائک مشاہدہ سونس کہ سیرت شعبن انہوں تفصیلاً برسیوت زرت کہ رگلن ات پیو خلا اپی چگی سسکت زرس اپی سسکت زبان جبریل امینی زرت یانگ دیر اللہ توجہ محبیس ارگلن ات پیو خلا اپو چگی سانسکت زرس ارگت پو اپو چگی سکت زرس کھری فق پو زرس یا رسول اللہ یان دیر اللہ سان توجہ مائن دوی بالا ارگلن ات پیو خلا جماعت چک انہیں کنکن ارگلس مندک ہے گی جماعت چک دونی سے زرت السلام علیکہ یا اول السلام علیکہ یا آخر السلام علیکہ یا حاشر جبریل امین زرس یا رسول اللہ یان دیر اللہ جواب چی شزبیس اگر گلن ات پیو خلا کھری جاق پوزیٹس دی اپو سوین پا دی سکت تان فی اپی سوین پا دی جماعت من سوین پا جبریل امین زرت یا رسول اللہ دے اپی دنیا ان پا یہاں اللہ سوسر اللہ سکت زرن اتن پا کھو ارگا سے دی وخلا اپی حالت سونسیت پن دی دنیا پو ارگا سے اپی نچوک سونسیت پن کھو آخری حالتی تھونیت پن ونرے دے سکت زرخان پو دنیا ان پا دنیا اپی شکلینو یہاں اللہ سکت زرن ات پا اور دے اپو شیطان ملعون ان پا
wana khong iska siala skat jeren yang khurul mutawajjih be koshish bin panga siala khong rolla tawajjuh ma bes zarfin pa اور دے جماعت ارگلن پمین جناب ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام نے عیسیٰ علیہ السلام ان پا کھوں یالا سلام عرض بنت پن پا اور دوی بالا دی سلسلہ ارگلن پہ وخلا کھری فق بولا دن عجیب و غریب حالات چکھے گیاں تھونس مک بولا تھونس ارگلن پہ وخلا دن آرے قوم چی کن کھری فق پو ارگل بسونس کہ دے قوم کنی لقپی زرمون کن چغیت تامبا اور کھوں سے دے لقپی رونی کا سوسے رگوے شن چتنیت شن برف سے فانیت اور دون زنیت دی عجیب حالات و واقعات بخوری فاق بلت ہمنا ٹس جبریل دی من سوئن حضرت یا رسول اللہ دی یری امتی دمی سونن کہ کھونگا سی امیوں غیبت بیت کھونگا فقط سپیرا تانگت قسم غلط سپیرون زرت اڑگیب تو فقط زبیت پی سپیرا زبی دی غیبت بیمیوں کھونگا حالت پدوین اچانک ارگلنیت پی اخلیاں قومی میجک تھونس دینو می باقچی رکاچی لچھوڑو لنیت اور دے من در کینو کیا لینیت اور دے نالیو نرکین اردون فی سے اردون زینیت دے عجیب حالت پتھو منا ریٹس یا رسول جبریل امین لٹس لے جبریل دی من سوئن حضرت یا رسول اللہ دیو یری امتی دے میں سون ان کہ کھونگ سی سود زد پا کھونگ سی سودی کاروبار بیت پا اور سودی کاروبار ویسے دے سودی پینے زد پا کھونگ دی حالت پہ یالت ہونیت پن کھونگ بیل قیامت جالا دی حالت پہ گی دو بیجکتو دن عجیب و غریب قوم چی کنا کھری حق پہ ارگل بسونس کہ کھونگی گون اور دونی بار لتا سنا کھونگ گون چغنیت کھونگ گون یہ سفانگنیت اور بالکل یہ سفان سے جکتو یہاں ٹھیک بنا فرشتوں یہ سفانگت دے عجیب و غریب حالت پہ تھون سنا کھری حق پہ جبریل دی من سوئن پا حضرت یا رسول اللہ دی یری امتی دے میں سون ان کہ کھونگی فرض فق پینو سستی کاہلی غفلت بیت کھونگے حالت پہ بیل قیامت جاغلہ دینے گی دو بیجوک تو دین قوم چی کنا کھری فاق پل ارگال بسونس کہ دے قومی میوں سی زنگی سینو شکلیت زان چک پینو حلال طیب پاک لحمو جنبو شکلیت لیکن اے زان چک پینو رول سون فیت پی گندہ ٹریو میں شاید کھونگ دے تا پاکیزہ شینا مزا دے بدبودار دے ٹریو میں پی متعفن شاہ کھونگ سے زنیت اور کھونگ حالت پو لیک سے متغیرت رنگ پو کھری فاق پسٹس جبریل دی گا قوم پوین دی سو مسونین حضرت یا رسول اللہ دی یری امتی دے مسونین کہ خدا سے کھولا پاکیزہ حلال طیب نامن شز بسد پا عورت چی شز بسد پا لیکن کھوسی حلال طیب طریقی کا سوسے خواہشات کن پورا مبیا کھوسی بدکارینو قسم انگسپونینو ملوث سونس ونا کھونگ حالت پو قیامت جالا دینے گی دوئی جگ تو تھونگت آتو چک کھوسے کا شنگی چھوگو کھرچیت دے کھر پو کھول لین میں کوشش بینت کھولا لین مین ممت اور کھو مزید دوئی کے شنگیاں بڑھتا گنیت یا شنگی کھر پو شاگول لین ممین ممت لیکن مزید شنگی کھر کا لینت مزید شنگ کا لینت کھری فاق پسٹس جبریل دیو شاگو سوئن حضرت یا رسول اللہ دی یری امتی دے امانت دار کنن کہ کھونگ اسے کمیوں سے سوسے امانت یغت سوسے پینے یغت سوسے ساسا چامان چی یغت لیکن کھونگ اسے دے امانتین و خیانت بیت امانت داری مقامہ امانتین و خیانت بیت اور مزید میوئینا ینگ کھونگ سی مال کھونگت مزید میوئینا مال کھونگ سے سوسے رکوے کا بوجھ زیادہ بیت خوانا کھوری کھور پو کھوربا مائن میوت اور مزید کھوری کا ینگ کھور کا لینیوت ونڈے زرس یری امتی امانت خیانت بے منی حالت پو بیل دینے گی اور دو ویجوک تو دینے عجیب منظر چلتاس کہ قوم چیگی سے کنا ارگالس کے دے قومی میوئے چن کھونگی دی کھمچن چیغی دوار کونے کے چاہتا فانگنیت دے عجیب خوفناک منظر پو تاس نظرت جبریل جو سوئن حضرت یا رسول اللہ دیو یری امتی دے واعظ کن دے خطیب کن دے واز بے بون ان کہ کھونگ سے ملنا لحم و نرول سی عمل بے دعوت منت ملنا واز و نصیحت بیت لیکن سوسے باری تھن منر عمل بیمت دوئی جگ تو لیک سے جنبو خوشبودار تجمت پہ خلون چرولس حضرت یا رسول اللہ دو جنت خلون پوئن پا دوئی والا لیک سی بدبودار لیک سی گندہ ٹرچکونس حضرت یا رسول اللہ دیو جہنم یخلوں پوئن پا اور دی حالات و واقعات مشاہدہ بے سجکتو دی سفر پتے ونچی بیت المقدس شخص دی بیت المقدس انو 124,000 انبیاء کرام کن خدا سے جمع بسد پا گاما سے چکپو لفتنیت تا آگے امامت مسلی کا سوت دی من جبریل امینی سے ریچان پیغمبری لقبلت ہم سے نا امامت مسلی کا السانس اور خریف حقسی تمام انبیاء کرام لا دیکھا امامت بس یوی وجہ سے یعنی ریچان پیغمبر صلی اللہ علیہ وسلم لا امام الانبیاء حضرت